سلام، امروز 5 اکتبر و اینجا استودیوی رادیوی آزادی است. من عبدالله اشرف شما را با تازه ترین خبرهای تاجیکستان و جهان آشنا میکنم. امروز در برنامه در ناحیه فرخار شخصی متهم به حمله‌های شبانه بازداشت شد، اما همدهگان به گناهکار بودن او شبهه دارند. و ما تراز را مردهش آوردن وقت مرا او چیکار میشه میای جمعیت را. از تاجیکستان تا روسیه با یک автоубс آیا خط سیر نو به مشکل مهاجران تاجیک پایان می‌دهد؟ از 8 اکتبر با автоубс‌های خود تا آخری خط سیر را خودی ایشن اکسپرس کار خود را آغاز می‌کند. نبردی حبیب با کانور همدیاران نورمگامدوف در داغستان از او تنها پیروزی را انتظارند. این بود سرخط چند از گزارش‌های اصلی برنامه. حالا شروع میکنیم از پیروزی دسته منتخبی نورسان تاجیکستان در مسابقه قهرمانی آسیا 2018 در مالایزیا که با حسابی 7-6 تیم کره جنوبی را مغلوب کرده به فینال برآمد. با این ترتیب در فینال تاجیکستان با ژاپن 7 اکتبر برای عنوان قهرمانی آسیایی میان نورسان رقابت میکند. زینالدین رحیموف سرمربی منتخب فوتبال نورسان تاجیکستان گفت این پیروزی را به زادروزی پرزیدنت امامالî رحمان میبخشند. پرزیدنت امامالî رحمان امروز 5 اکتبر زادروز دارد و به سن 66 سالگی میرسد. در جشن زادروز پرزیدنت امامالî رحمان با سفر کاری در ژاپن قرار دارد. عبدالفتاح شریفزاده سخنگوی رئیس جمهوری تاجیکستان از ژاپن در صحبت با رادیوی آزادی گفت امامالî رحمان بنابر ملاقات مهم برای تجلیل زادروز خود وقت ندارد و آن را مثل یک روز مقرره کاریش سپری میکند. در ناحیه فرخار ولایت ختلان فرد نقابپوش با کارت زولفیا منگیارова ساکن دهه نیکمنظر این ناحیه را زخمی کرده است. منگیارova فعلا تحت نظر پزشکان در شفاخانه است. قبلا ساکنان محله زحمت آباد شهر دوشنبه هم یک نفر فرد نقابپوش را مشاهده کرده بودند که از یک بم به بم دیگر می‌جهد. پیش از این حادثه در فرخار هم شبانگاه نقابپوش نامعلومه مشاهده شده بود، اما این بار به حمله گذاشتن او ساکنان ناحیه را به تشویش آورده است. جزئیات موضوع را همکارانم محمود جان رحمتزاده و شادمانی یتیم تحقیق کردند. زولفیا منگیارова ساکنی دهه نیکمنظری فرخار شب 28 سپتامبر را به خاطر می‌آورد که شخصی نقابپوش به وی حمله کرد. حالا با دو زخمی کارت در بیمارخانه است. حمله وقتی رخ داده است که قوه برق خاموش شده. زولفیا همراه دو فرزندش خواب بوده است. گفتم خیلی چی مقصدی داری بگو مدافع من آب که بخرم گفتم بعد چی کپی میگوی من دبو گفتم او هم دست شد راسته کشکده که نرسید بعد دست مرا بوداده خیست بدن کسته کشکده قپید آب میتون که من گریختم بعد بیرون. زولفیا خواست همسایه ها را به کمک دعوت کند چون همه خواب بود کسی زود به کمکش نآمد. شخصی حملگر در صحنه حولی با زولفیا در 72 کارت زد. این وقتی گردن در زد همه خون پرید غلطی داد که باید بود دست میدن میخوام گشت نگاه کنم دست مکی دست میدن میخوام زدم میدن میخوام فرماش سفید تو در نظرم کشتای سنگم تای سفید داشت اینجا در خونه در بالای خون تگمه یفتم. شمع گل شریپова همراه دخترش اولین کسانی بودند که به کمک زولفیا آمدند. میگویند اگر زولفیا سر وقت بلند فریاد میزد همسایه ها میتوانستند حملگر را دستگیر کنند. دیدم که اینمی دستش همی جای دستش اهمیت ندادم دست نرسوندم دویدم این طور رفتم اینجا فریاد کردم اگر او فریاد میکرد او آدم میقپیدش من اینجا میقپیدمش کی بود گفتم وقتی که ما اومدیم کار بود چیدگی بود با بردمش برنیسه ایسو پسان اومدم که اینجا را مرختید کرد این همی جداد خوب قد وقت کدگی نکرد. مقامات فرخار با گمان حمله منوچهر امام و همسایه زولفیا را بازداشت کردند. هم جبر دیده و هم همسایه ها پافشاری دارند که این نفر گمانبر بیگناه است.
ай бегаи ака ягон ҷона рафта бегаи соати 7 ӯ баъд як феъли дора ки ай ӯ марда кайне ки ай дама ба ғайратам и як касал шидаги ай соя худш метарс ай намози шом берун намебироя. ҳамсояҳо мегӯянд манӯчеҳр бо вуҷуди он ки май зада буд ба касе зарар намерасонд. ӯ арақ хӯрдага барои арақ бинаватай ки ман ӯро худам пеш завод кор дарафтесам дар бех як девол буд ба ҳамиш занша телефон кем ки биё бубараш ки дар нами ҷай ба ман тарозра мурдаша овардан ба хунара ӯ чӣ хел мешава мияҷа метура. чанд рӯз боз хоб аз чашми сокинони маҳалла паридааст. ҳарчанд тафтиши ҳодиса аз тарафи пулиси Фархор ҷараён дорад, зулфия мегӯяд ҳеҷ гумонбареро бо вай рӯбарӯ накарданд. пули роҳгироро мегиранду моро дар нимароҳ сарсон мекунанд. муҳоҷирони кории тоҷик аз сифати пасти хидматрасонии ширкатҳои мусофиркашонӣ шикоят мекунанд. бинобар арзон будани роҳгиро дар нисбат ба чиптаи қатора ва самолёт, бисёре аз муҳоҷирон тариқи автобус ба Русия равона мешаванд. аммо автобусҳои аксаран кӯҳнаву фарсудаи ширкатҳо гоҳо дар нимароҳ вайрон шуда соатҳо мусофиронро сарсону саргардон мекунанд. ширкати Эжел Экспресс аз душанбе ҳамакнун ба чанд шаҳри Русия хатсайрҳои мустақими автобус таъсис додааст ки ба гуфтаи масъулонаш роҳату бехатаранд. тафсилоти мавзӯъ дар гузориши ҳамкорам Барот Юсуфӣ. ширкати мусофиркашонии Эжел Экспресс пас аз талошҳои зиёд иҷозаи сафари мустақим аз душанбе ба шаҳрҳои Русия аз тариқи автобусҳои худи ширкатро ба даст овард. қаблан автобусҳои ин ширкат иҷозаи хориҷ шудан аз марзи Тоҷикистон ва мусофиркашонӣ хориҷ аз қаламрави кишварро надоштанд. фаъолияти Эжел Экспресс пештар то марзи сарҳад мусофиронро мебурд, аз он тараф бо автобусҳои худи шаҳрҳои Русия мусофирон мерафтанд. хуб насиб бошад аз 8 октябр бо автобусҳои худ то охири хатсайро худи Эжел Экспресс кори худро оғоз мекунад. ин ширкат бо ширкатҳои хусусӣ қарордод дошт ва масъулияти интиқоли мусофирон хориҷ аз Тоҷикистонро он ширкатҳо бар дӯш мегирифтанд ки дар чандин маврид дардисар ва мушкилоти зиёд барои мусофирон эҷод карда буд. автобуси Экспресс Эжел душанбе Москва бачаҳо омадан инами як сутка ина бачаҳо тамошо кинед. просто подводиди холияи автобус рақамои автобус российский типа закасной. ина автобус дар шаҳри Самарқанд клечидага 45 нафар пассажиро мондан амиҷа. мусофироне ки бо ин автобусҳо ба Русия сафар мекарданд гумон доштанд ширкати Эжел Экспресс бо автобусҳои худи ширкат ки шароити замонавӣ дорад онҳоро то Русия мерасонанд. вақте ки мо чанд нафарҳоро гусел кардаги будем, мо ба онҳо гуфта будем ки то марза ҳамин автобусҳо мераванд, аз марзи кишвар он тараф дигар автобусҳо шуморо мебаранд. мо ин гапа пеш аз рафтаншо мефаҳмондем. бо манзури ин мушкилот ва як ҳодисаи дармондани як автобуси ҳомили муҳоҷирони тоҷик дар Қазоқистон дар моҳи март, вазорати нақлиёти Тоҷикистон эълон карда буд ки ҳаракати автобусҳои беиҷозат ва ё литсензия аз кишвар ба Русияро манъ хоҳад кард. дар зимн аз мусофирон даъват карда буд бо автобусҳои беиҷозат ба Русия сафар накунанд. ширкати Эжел Экспресс бо дарёфти иҷозат шароити автобусҳои худ барои сафари тӯлонии самти Русияро аз қабл омода кардааст. 10 автобуса бурда дар заводи Самарқанд таъмир кардем, овардем барои ба хатсайрҳои Русия баромаданшон. ҳаминҳо ба меъёрҳои ҷаҳонӣ ҷавобгӯ ҳастанд. ҳар як ҷой нишасте ки мусофирон мешинанд, экранҳо ҳастанд ки ба ё метавонанд ба воситаи телевизорро тамошо карда, кино тамошо карда, телефонҳои худа заряд монанд. ҳудуди 1 миллион муҳоҷири кории тоҷик ҳамасола ба Русия ба ҷустуҷӯи кор мераванд. аммо бо расидани мавсими муҳоҷират қимати чиптаи ҳавопаймо то 3000 сомонӣ ва чиптаи поезд то 1500 сомонӣ боло меравад. аксар муҳоҷирон имкони хариди чиптаро бо ин нарх надоранд ва аз ин рӯ бо автобус ба Русия сафар мекунанд.
در عرفه محاربه در قوه آزمایی UFC میان حبیب نورمگامدوف و کانور مکگرگور نشست خبری نهایی دایر شد. با گذشت 15 دقیقه وقت مکگرگور به آن حاضر نشد و حبیب نورمگامدوف این را به احترامی به خود عنوان کرده با پاسخ دادن به سوالات خبرنگاران نشست را ترک کرد. کانور بعد 25 دقیقه تأخیر به نشست آمده منیجران حبیب را به ارتباط با گروه‌های تروریستی عیبدار کرد. اما در داغستان زادگاه نورمگامدوف از او تنها امید پیروزی دارند. ساجده میرزا گزارش می‌دهد. در عرفه یکی از مهمترین نبردهای UFC یا خود یک حربه بدون قاعده میان حبیب نورمگامدوف و کانور مکگرگور توجه رسانه‌های جهانی اساساً به طرف مکگرگور ایرلندی است. در زادگاه نورمگامدوف جمهوری داغستان قفقاز شمالی مردم اکثرا درباره هموطنشان حبیب صحبت میکنند. بله، من طرفدار حبیب هستم. او هموطنی ما است. منتظر قوه آزمایی در امریکا هستم. در شهر مخج قلعه و دهات کوهی اطراف پایتخت جمهوری داغستان عکس های نورمگامدوف مشاهده می شوند. در این جمهوری سرشار از قوم و ملت های مختلف شاید کم نفری یافت شود که مثل نورمگامدوف همه را در زیر یک پرچم متحد کند. در دهه سیلدی معلمه زبان انگلیسی نورمگامدوف را همچون نمونه برای آموزش زبانهای خارجی استفاده می کند. من در بعض درس‌ها به بچه‌ها ضرورت آموزش زبان انگلیسی را در مثال نورمگامدوف تاکید می کنم. انگلیسی به او کمک کرد. حتی هنگام محاربه هم دانستن انگلیسی ضرور است. مدیر مکتب امید دارد که نورمگامدوف مکگرگور را شکست می دهد و مکتب سیلدی با اسم این قهرمان نامگذاری می شود. بعد پیروزی ما هم به او تحفه می کنیم. ما می خواهیم که مکتبمان به نام حبیب نورمگامدوف باشد، زیرا ختم کرده معروف این مکتب است. حاضر نامش تنها مکتب تحصیلات همگانی است. 6 اکتبر در شهر لاس وگاس ایالات متحده آمریکا نورمگامدوف برای حفظ عنوان قهرمان جهان با کانور مکگرگور روبرو می شود. من شخصا فکر میکنم که حبیب مکگرگور را شکست میدهد، حالان که مکگرگور هم قوی است و هم سالها باز قهرمان بود. محاربه آنها خیلی جالب خواهد بود. حبیب نورمگامدوف سال 1988 در دهه سیلدی داغستان به دنیا آمده است. زمان فروپاشی اتحاد شوروی و بعداً در سالهای جنگ روسیه و چچنستان جمهوری داغستان در بین ماند و تمام عذاب و اذیت این نزاع را از سر گذراند. چندین برخورد نظامی در قلمرو داغستان هم جای داشت و شماری از جوانان به دست سلاح گرفتند. پدری حبیب نورمگامدوف، عبدالمنان نورمگامدوف که اصلا افسر نظامی و پهلوان بوده است، تصمیم گرفت نگذارد که پسرش افراطی اسلامی شود. او در تهخانه منزلش تالاری ورزشی ساخت و فرزندانش محمد و حبیب را به ورزش تشویق کرد. اکنون حبیب قهرمان جهان است و درباره‌اش قصه ها ایجاد می شود. نبردی او را 6 اکتبر به طور زنده در تالارهای سینما نمایش می دهند. پیش بینی می شود که مردم زیاد به تماشای این قوه آزمایی می رود. در انگوشستان اعتراضهای ضد تبادل زمین با چچنستان ادامه دارند. 10 نفر شب گذشته را در نزد بینای پارلمان انگوشستان در شهر مگس روز کردند. بنابر اطلاع تورنمای کافکاس که اوزل ساکنان محلی به تظاهرگران غذا و اشیای گرم میبرند. اخیراً رهبران انگوشستان و چچنستان یونسبک یفکوروف و رمزان قادروف قانون تعیین خط مرز میان دو جمهوری را امضا کردند که تبادل بعضی از منطقه ها را پیش بینی میکند، ولی بیشتر ساکنان انگوشستان با این قرار مخالفت دارند. نادیا مراد فعال حقوق بشر از عراق و دنیس موکوگه از کنگو برنده جایزه صلح نوبل اعلان شدند. این جایزه به مراد و موکوگه برای مبارزه آنها بر ضد زورآوری جنسی و استفاده این جنایت‌ها به حیث سلاح در نزاع‌های مسلحانه تقدیم شد. بیننده گرامی، برنامه امروز به پایان رسید. اخبار از این بیشتر را در وبسایت آزادی بخوانید. خداحافظ.